تعاون کریندے کھڑن۔ تاں ݙیکھ سڳدے وے نا، فروٹ وغیرہ اور فروٹ اور سبزی وغیرہ، بوتل، سوئیاں وغیرہ، ہر طرح دا تہاکوں میں ݙکھیندا پیاں۔ اور ایک کھجور وغیرہ موجود ہن، ݙیکھ سڳدے وے۔ اے جامع شریف بوتل نظر آندی پئی ہوسی تہاکوں۔ اور روزے رکھن، روزے دے وچ انسان دی فراوانی وی ہے تے انسان دی اچھائی وی۔ ہاں، کرو۔ کرو، کرو۔ ہاں۔ اے برکت دا مہینہ ہے، ہر آدمی کوں چاہیدا ہے، ہر مسلمان کوں چاہیدا ہے کہ ایں رمضان شریف دے پورے پورے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، میں محمد عدنان، اور تساں ݙیہدے پئے یوٹیوب چینل گلاب ٹی وی۔ امید کرنا اللہ دے کرم نال ٹھیک ہو، فضل نال ٹھیک ہو، خیر خیریت ہوسی۔ تاں اللہ پاک جنہیں دے اولاد کینی انہیں دی اولاد نصیب عطا فرماوے، تاں جنہیں دے اُتے قرضہ ہے انہیں دا اللہ پاک قرضہ دور عطا فرماوے، جیڑھے بیمار انہیں دی بیماری دور عطا فرماوے۔ تاں اڄ ماہ رمضان ہے، ماہ رمضان دے طرفوں میں اپݨے چینل دی طرفوں اور میں اپݨی طرفوں سب دوستاں کوں، بھراواں کوں، بھیݨیں کوں میں ماہ رمضان مبارک میں ݙینداں۔ تاں سب توں پہلے میرے چینل کوں سبسکرائب کرو، لائک کرو تے کمنٹ وی کرائے۔ تاں کریندے ویڈیو شروع۔ اڄ دی ویڈیو بڑی مزیدار تھیسی انشاءاللہ۔ تاں اڄ ماہ رمضان ہے ماشاءاللہ، اڄ پہلا روزہ ہے اللہ دے حکم نال، اللہ دے کرم نال۔ تاں سب مسلماناں واسطے ماہ رمضان آ ڳئے۔ تاں ایندے وچ جتنا عبادت کرو، ویسے تاں اون٘ویں جتنی عبادت کرو اتنا کم ہے۔ تے ماہ رمضان دا اللہ پاک نے اساکوں ہک ٻہوں قیمتی مہینہ عطا فرمائے۔ تے ساکوں ایں ماہ رمضان دی قدر کرݨی چاہیدی ہے۔ اے مہمان، اے مہینہ ہے ساݙا۔ تاں انشاءاللہ کوشش کریسوں نا، تساں وی کرائے کوشش، نماز پڑھائے، قرآن پاک پڑھائے اور روزہ رکھائے۔ تاں میں ہݨ آ ڳیا استاد شہزاد دی دکان تے، تاں کیونکہ تھوڑا پیسے دا مسئلہ ہے، تاں انہاں نال حال وال کرنے ہیں۔ السلام علیکم سر جی، کیا حال ہے؟ ٹھیک ہے، خیریت ہے؟ طبیعت ٹھیک ہے؟ اچھا، کوئی پیسے، یہ میسج آیا کرے استاد جی، چیک کرو۔ یہ دکان استاد شہزاد دی، دیکھ لو، نظر آندی پئی ہوسی۔ یہ سامݨے ٻیٹھے ہن، یہ انہاں دے بھائی ہن، فیاض بھائی، چھوٹے بھائی ہن انہاں دے۔ یہ دکان ہے استاد شہزاد ہوراں دی۔ او شاگرد ٻیٹھے ہن سامݨے، نظر آندے پئے ہن۔ ٹائم میر کوٹ پہنچݨ والا ہاں، میر کوٹ اݙے تے۔ تاں میں ویندا پیا جلال پور شہر، تہاکوں میں پہلے وی آکھیا ہے۔ تاں میں ہݨ جلال پور ویندا پیا انشاءاللہ۔ تاں کیونکہ جلال پور تہاکوں میں وزٹ کریساں، ماشاءاللہ گندم ݙیکھ سڳدے وے، کافی پک چکی ہے، کسی جگہ کٹیندی پئی ہے گندم وغیرہ، الحمدللہ۔ تاں اے گندم the time ہے، ہݨ رمضان شریف وی ہے تاں گندم the time we ہے۔ اللہ پاک نصیب والے کوں اور نصیب کرے گندم انشاءاللہ۔ اساں ہݨ جلال پور ویندے پئے ہیں، تہاکوں جلال پور انشاءاللہ ݙکھیسوں، تاں نال رہندے انشاءاللہ۔ گندم دا وزٹ کروا کے تہاکوں میں، ݙیکھ سڳدے وے یار، اے میرا موٹر سائیکل ہے، نظر آندا پیا ہوسی۔ انشاءاللہ اللہ پاک ݙیسی، اچھی سواری وی ݙیسی، نویں سواری ݙیسی انشاءاللہ، موٹر سائیکل نواں گھنسوں انشاءاللہ۔ انشاءاللہ ہݨ تساں نال رہوݨے، میں جلال پور ویندا پیا انشاءاللہ۔ تہاکوں میں ذکر کیتا ہئی، میں جلال پور شہر وچ ویندا پیاں، تاں میں ایں ٹائم مصطفیٰ پارک دے وچ ہاں۔ ساݙے ہک دوست ہن فرحان بھائی، اور انہاں نے او نویں چینل نا کھولیا ہویا ہے، تاں انہیں آکھیا ساکوں ملو۔ تاں دوست ہن ساݙے، او سبسکرائبر وی ہن ساݙے، تاں کیونکہ ہک ݙوجھے نال ہیلپ کرݨی چاہیدی ہے۔ تاں کیونکہ ݙیکھو نا، او کم تاں کر ویسی اپݨا، تاں میں اوندا مثال ہیلپ نہ کریساں یا تعاون نہ کریساں، او انسان کوں ہک دل دے وچ دکھ رہ ویندے۔ تاں میں سب توں پہلے تہاکوں اے مصطفیٰ پارک دا وزٹ کروا گھناں۔ تاں اتھاں میں آیا کھڑاں، پہلے وی وزٹ میں کروا چکا تہاکوں مصطفیٰ پارک دا۔ تاں ݙکھا ݙیندے ہیں تہاکوں مصطفیٰ پارک، اے ساݙے جلال پور شہر دی ہے۔ جشن بہار تہاکوں میں ݙکھایا، وزٹ میں کروایا ہئی، ݙیکھ سڳدے وے سائیں۔ ماشاءاللہ ٻہوں اچھی پارک ہے ساݙی۔ تاں رمضان شریف وی ہے، اتنا رش کش کائنی ہونا کیونکہ رمضان شریف ہے نا۔ تاں ݙیکھ سڳدے وے سائیں، بڑا اچھا ماحول ہے پارک دے اندر۔ اتوار وی ہے اڄ، سنڈے۔ تاں میں ہݨ ویندا پیاں دوست دے کول، انہاں نال حال وال کریندے، گپ شپ کریندے ہیں۔ انتظار ٻیٹھے ساݙے دوست۔ میں سئیں اوندے کول پہنچ آیا، اے ساݙے دوست ہن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے اور طبیعت ٹھیک ہے؟ خیر خیریت ہے، فٹ ہو؟ الحمدللہ، اللہ دا کرم، تساں سݨاؤ؟ الحمدللہ، ٻیا خیر خیریت ہے، فٹ ہو، خیر خیریت ہے۔ ٻال ٻچے ٹھیک ہن، فٹ فاٹ؟ الحمدللہ۔ سݨاؤ، اڄ کل حالات نے کیویں گزردے پئے ہن؟ بس اللہ دا کرم ہے، مزے ہن، فٹ فاٹ گزردی پئی زندگی، تساں سݨاؤ؟ الحمدللہ۔ اے سئیں میں ذکر کیتے، اے فرحان بھائی ہن، ساݙے دوست ہن۔ اے وی یوٹیوبر ہن، انہیں نواں چینل کھولیا ہویا ہے۔ میں علی ہݨ بڑا تورا تاں پہلے۔ جی ہاں، بالکل۔ تاں انہیں چینل دا ناں ہے، کیا چینل دا ناں؟ فرحان شہزاد۔ ہاں، چینل دا ناں ہے فرحان شہزاد۔ اور انشاءاللہ انہیں دے چینل the link میں ڈسکرپشن وچ میں ݙے چھوڑیساں، انہیں چینل کوں سبسکرائب کریسو اور بھرپور تعاون کریسو۔ اچھا فرحان، اے ݙس، اڄ کل حالات کیویں چلدے پئن کوئی روزگار دے؟ روزگار دے حالات میں زیادہ کیا نہیں، لیکن فٹ ہی ہن۔ اچھا، فٹ ہن۔ روزہ ہے؟ کو روزہ نہیں۔ کیوں؟ بس او نہیں رکھے۔ ہݨ ݙیکھو جی، سویرے نیندر۔ ایندے کم ݙیکھو، جوان بندہ ہے، تے روزہ کینسل رکھیا، پہلا روزہ ہے، روزہ رکھݨا چاہیدا ہے بھائی جان، روزہ، کیونکہ اے مہینہ جیڑھا ٻہوں قیمتی مہینہ ہے، ایویں ہے کہ نا؟ ایویں ڳالھ ہے۔ اے مہینہ قیمتی ہے کیونکہ اساں ہݨ انشاءاللہ جیڑھی ساݙیاں اے ویڈیو ہوسن نا، اساں ماہ رمضان دا ذکر کرݨا ہے ایں مہینہ دے وچ، نہ کوئی فالتو چیزاں ہوسن ایں ویڈیو دے اندر، انشاءاللہ ماہ رمضان دا ذکر ہوسی اور بڑا مزہ آسی تہاکوں، افطاریاں کرویسوں، او ݙکھیسوں تہاکوں انشاءاللہ۔ تاں ٻیا کوئی حالات کوئی سݨاوے ہا۔ تاں اے ݙس فرحان، نا تعلیم نا کتنا کیتی ہوئی ہے؟ تعلیم میں کیتی ہے مڈل۔ اچھا، اٹھویں مڈل۔ تک پڑھے، نویں کیتی ہے، لیکن پیپر کائنی ݙتے، او تھوڑا حالات تھی ڳئے ہن۔ حالات دی وجہ توں؟ حالات دی وجہ توں، ول کم وچ آ ڳیا میں۔ اچھا، حالات دی وجہ توں۔ اچھا، اے نا تیں چینل کݙاں سٹارٹ کیتے، کݙاں توں؟ میرے کول ہک ہفتہ تھئے، میں 22 مارچ کوں جوائن کیتے۔ 22 مارچ 2022۔ 22۔ 22 مارچ 2022، 2022، 22 مارچ۔ یعنی کہ اڄ 10، 12 ݙیہاڑے تھی چکے ہن میرے کوں یوٹیوب سٹارٹ کیتے۔ 10، 12 تھی ڳئے۔ صحیح، صحیح۔ تاں کوئی پریشانی تاں کائنی تھئی؟ پریشانی تاں صاف ظاہر ڳالھ ہے، پریشانیاں تاں ہوندن۔ نہ، نہ، اے ݙس نا، گھر والے کوئی ڳالھ کیتے نہ کریندے یا گھر والے، والد صاحب یا کوئی بھائی یا کوئی گھر the family کوئی ڳالھ کریندے نے کہ اے چینل کیوں بݨائی؟ تاں سپورٹ اچ ہے نا، ٻئے ڳالھ شالھ تاں ہوندے رہندے۔ اساں ویندے پئے ہݨ زہرا مارکیٹ دے اندر، شہر دے اندر، تہاکوں انشاءاللہ وزٹ کرے، نال نال رہسے انشاءاللہ۔ بڑا مزہ آسی۔ تاں سائیں اتھاں ہک بزرگ موجود ہے، انہاں نال میں گفتگو کریساں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے بزرگو، ٹھیک ہو؟ الحمدللہ جناب۔ اپݨا تعارف کرویسو۔ محمد بخش۔ محمد بخش، محمد بخش بھائی۔ محمد بخش خان۔ محمد بخش خان۔ اچھا، اے ݙسو محمد بخش خان، اے ماہ رمضان دا پہلا روزہ ہے، تے تہاکوں نا کتنا فیل تھیندا پئے؟ اتھاں کے حالات ٻہوں ڈاؤن ہن۔ جی ہاں۔ بازار دے۔ جی ہاں۔ تے اڳوں تے کجھ تھی ونڄے تاں تھی ونڄے، لیکن اڄ کل تاں ڈاؤن ہے حالات۔ اچھا۔ نہ، نہ، میں تاں کوئی آہدا پیاں، پہلا روزہ ہے۔ جی ہاں۔ تاں ماہ رمضان دا مہینہ تہاکوں کیویں لڳدا پئے؟ ہاں، رمضان شریف دا مہینہ ٻہوں برکت والا ہے، ٻہوں اچھا ہے۔ الحمدللہ، اللہ تعالیٰ دی رحمتاں نازل ہن اتھاں کے۔ بالکل۔ تے ہر آدمی نورانیت اچ ہے۔ بالکل۔ تے بالکل ٹھیک ٹھاک ہے۔ بالکل۔ اے اللہ دی رحمت ہے۔ اچھا بزرگو، اے ݙسو، جیڑھے روزے نہیں رکھدے، انہاں واسطے کیا پیغام ہے؟ انہاں واسطے پیغام اے ہے کہ او اللہ دی رحمت کوں اپݨے ہتھ وچ نماز پڑھ کے گھن گھنن اور روزے رکھن۔ روزے دے وچ انسان دی فراوانی وی ہے تے انسان دی اچھائی وی۔ ہاں، کرو۔ کرو، ہاں۔ اے برکت دا مہینہ ہے، ہر آدمی کوں چاہیدا ہے، ہر مسلمان کوں چاہیدا ہے کہ ایں رمضان شریف دے پورے پورے روزے رکھن اور اللہ تعالیٰ دے رحمتاں لٹن۔ اچھا بزرگو، ہک میں چھوٹا جیہا سوال کریساں، محسوس نہ کرائے۔ ہاں، کرو، کرو۔ اکثر لوگ ہن، انہیں کوں روزے رکھݨ دی نہ دعا نہیں آندی اور افطاری دی دعا نہیں آندی، تاں میکوں اے دعا سݨا ݙیسو، اڳاں پتہ لڳ ونڄے نا دعا انہیں کوں۔ ہاں۔ روزے رکھݨ دی اور افطار دی۔ ہاں، ہاں، ہاں۔ روزے رکھݨ دی دعا ہے سئیں۔ روزے رکھݨ دی دعا ݙسیسو۔ وبصوم غد نویت شہر رمضان۔ اچھا، تے روزے کھولݨ دی دعا؟ اللہم انی لک صمت وبک آمنت والیک توکلت واعلی رزقک افطرت۔ اچھا۔ ٹھیک ہے سئیں، بہت مہربانی۔ تاں بزرگو، دعا اے ہے، اللہم انی لک صمت وبک آمنت والیک توکلت واعلی رزقک افطرت۔ افطرت۔ اے روزے رکھݨ، اے نہ کھولݨ دی دعا ہے وے۔ روزے رکھݨ دی دعا ہے، وبصوم غد نویت من شہر رمضان۔ اے چیز نہ تساں کیونکہ نوٹ کرݨی۔ ہاں، نوٹ کرݨی اور اڳاں پیغام وی ݙیوݨے اور یاد ہی کیتا کرو۔ ٹھیک ہے۔ بہت مہربانی سئیں۔ اچھا، ایندا مسئلہ کیا ݙسیندے پیا وے؟ ایندا مسئلہ اے ݙسیندے پیا سے جو بھئی ایکوں معذور ہے اور کم کر نہیں سڳدا۔ جی ہاں۔ حکومت اچ اے وی نہیں چاہیدا کہ بھئی اے لیٹ کے پنے فقیراں دی کلی، اے کیڑے دی کلی لیٹدا رہ ویندے شودا۔ جی ہاں۔ کہ کیا کرے، کوئی کم نہیں کر سڳدا۔ جی ہاں۔ لہذا حکومت کوں چاہیدا ہے کہ ایندے کیتے جیڑھا ہے تاں ہر مہینے کوئی تنخواہ مقرر کرن۔ ٹھیک ہے سئیں۔ ہر مہینے ایکوں کم سے کم 15,000 تاں ملݨا ہی چاہیدا ہے۔ جی، جی، بالکل۔ ٹھیک ہے سئیں، بہت مہربانی، بہت مہربانی۔ بہت مہربانی۔ میں سئیں بابے نال میں گفتگو کیتی ہے۔ میں ہݨ انشاءاللہ اڳاں دربار دے اندر ویساں اور بازار دا ٻیا ماحول ݙکھاوݨے، تساں اساں نال رہوݨے انشاءاللہ۔ میں سئیں ایں ٹائم مغربی بازار دے اندر موجود ہاں، تاں اے سامݨے بزرگ نظر آندا پیا سی تہاکوں، اے معذور بندہ ہے، تاں ایندے نال میں گفتگو کریساں۔ اے کݙاں توں ایندا اے سلسلہ ہے، تاں نزدیک تھی آوے توں میں ایندے نال گفتگو کریساں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک ہے۔ اپݨا ناں ݙسیسو؟ میرا نام پیر بخش ہے۔ پیر بخش۔ اچھا، پیر بخش بھائی، اے ݙسو، گھر کتھاں، رہائش کتھاں تہاݙی؟ گھر میرا امیر آباد کالونی ہے۔ جلال پور دے اندر نا؟ جی، جی۔ امیر بخش بھائی، اے ݙسو، اے کتنا عرصہ تھی ڳئے تہاکوں اے معذوریت دا اے سلسلہ چلدا پئے؟ 2 سال تھی ڳئے۔ 2 سال تھی ڳئے؟ جی۔ پہلے نہ ٹھیک ہاوے تساں؟ جی، پہلے ٹھیک ہم۔ اے ادھے گھنٹے چ اللہ میاں نے اے معذور کیتے۔ ادھے گھنٹے؟ جی، ادھے گھنٹے۔ ادھے گھنٹے پہلے صحیح ہے، ادھے گھنٹے دے بعد اے معذور تھی۔ اچھا نا، یا تعلیم وغیرہ وی ہے تہاݙی؟ تعلیم، ہاں، پنج چھی پڑھے ہوئے۔ پنج چھی پڑھے ہوئے ہیں؟ ہاں، پنج چھی۔ اچھا۔ چلو سئیں، ٹھیک ہے سئیں، اے معذور ہے، اے ݙیکھ سڳدے وے، اے نظر آندا پیا سی تہاکوں۔ اے آہدے میکوں 2 سال دے اندر اے میرے نال اے مسئلہ تھئے، تاں کیونکہ ایں بندے نال کہیں تعاون کرݨا ہووے، کہیں بھائی، کہیں دوست، تاں میں نمبر ݙے ݙیساں، تاں اے میکوں نہ ݙیوائے، میرے نال تساں رابطہ کریسو، میں ڈائریکٹ میں گھن آساں ایندے کول، اور کہیں سو جتنا تہاݙی توفیق تھی سڳے امداد کہیں کرݨی تاں آ تے کر سڳدے۔ انشاءاللہ میں اڳاں ویساں، اڳاں ماحول تہاکوں میں ݙکھیساں۔ سارا سئیں اتھاں ہک ٻیا دوست موجود ہے زہرا مارکیٹ دے اندر، تاں ایندے نال میں گفتگو کریساں۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام۔ بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ الحمدللہ ٹھیک ہے۔ بھائی جان، اپݨا تعارف کرویسو۔ میں محمد سرفراز اقبال۔ محمد سرفراز۔ اچھا سرفراز بھائی، اے ݙسو، اے ماہ رمضان دا مہینہ ہے، جی۔ پہلا روزہ ہے، تاں کتنا خوشی ہے تہاکوں ماہ رمضان دی؟ بہت زیادہ خوشی ہے، کیونکہ برکت والا مہینہ ہے، ایندے وچ شیطان کوں جکڑیا ویندے۔ بہت زیادہ خوشی ہے، ہر انسان مسجداں آباد تھی ویندن، ہر انسان پنج وقت نماز پڑھدے، روزے رکھیندے، اے وچ گناہگاراں کوں بخشاوݨ والا مہینہ ہے۔ بالکل۔ اچھا سرفراز بھائی، اے ݙسیسو، جی۔ اے روزے رکھݨ دی دعا، روزے کھولݨ دی دعا، اے ݙسا ݙیسو میکوں۔ روزے رکھݨ دی نیت ہے، باب صوم قد نویت من شہر رمضان۔ روزے کھولݨ دی نیت ہے، اللہم انی لک صمت وبک آمنت وعلیک توکلت وعلی رزقک افطرت۔ اچھا بھائی جان، اے ݙسیسو، اساں گھر دے اندر نہ داخل تھیندے ہیں، او کیا دعا ہے؟ اساں گھر دے جیڑھے اندر داخل تھیندے ہاں، گھر نہ یہ پہنچدے ہیں۔ بریک لاؤ۔ اچھا سرفراز، او جیڑھا میں ݙسیندا پیام، اے نہ گھر نہ یہ داخل تھی، او دعا سݨا ݙیسو میکوں۔ بسم اللہ توکلت علی اللہ ولا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم۔ اچھا، ماشاءاللہ۔ تاں کوئی نہ تلاوت آندی تہاکوں؟ جی سر۔ کوئی ہک ایویں نہ چھوٹی سورت سݨا ݙیسو۔ بالکل سݨا ݙیسو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تبت یدا ابی لہب وتب، ما اغنی عنہ مالہ وما کسب، سیصلی نارا ذات لہب، وامرأتہ حمالۃ الحطب، فی جیدہا حبل من مسد۔ صدق اللہ العظیم۔ بہت مہربانی، کیا بات ہے یار، اللہ پاک تیکوں خوش تے آباد رکھے یار۔ اے سرفراز بھائی ساکوں میں جیڑھا سوال کیتے اوں جواب ݙتے، انشاءاللہ اڳاں وی دوست ہن انہیں کول میں سوال کریساں، تساں نال رہوݨے۔ میں سئیں ہک دفعہ ولا جلال پور پیر قتال دے اندر موجود ہاں۔ اے سامݨے اے گیٹ ہے، تاں کیونکہ ساݙی اے پیر قتال، جلال پور جیڑھا شہر ہے، پیر قتال توں مشہور ہے اور بڑی اے پراݨی اے دربار ہے، کیونکہ کم از کم 600-700 سال توں اے پراݨی دربار ہے۔ تاں پیر قتال ٻہوں، تاں میں ہݨ اندر ویساں، انٹری کریساں، دربار دا وزٹ کرویساں۔ ٻہوں پراݨی دربار ہے، نہ تہاکوں میں ݙکھیساں کہ کیویں دربار، او دربار دے اندر ویسوں تاں نہ دعا کریسوں انشاءاللہ، نہ تساں نال رہوݨے۔ اساں دربار دے اندر پہنچ آئے سے۔ پہنچ آئے سے، اے ݙیکھ سڳدے وے سئیں، اے ٻہوں پراݨی دربار ہے، کافی پراݨی دربار ہے، کم از کم ایکوں 600-700 سال تھی ڳئے۔ تاں میں دربار دا وزٹ کرویندا پیاں، تہاکوں ݙیکھ سڳدے وے۔ تاں اتھاں حکومتی سرکاری کم وی اتھاں مثال کم سٹارٹ ہن، کم تھیندے پئن۔ تاں ݙیکھ سڳدے وے، کافی پراݨی دربار نظر آندی پئی تہاکوں، ݙیکھ سڳدے وے۔ تاں اے تعمیرات دا کم وی سٹارٹ ہے۔ میں ہݨ دربار دے اندر ویساں، اڳوں وی دربار دے اندر میں وزٹ کریساں۔ اے ݙیکھ سڳدے وے سئیں، اے ݙیکھو، ٻہوں کافی پراݨی دربار ہے، کافی پراݨی۔ ݙیکھ سڳدے وے کافی۔ او اتھاں سامݨے تعمیرات دا کم تھیندا پئے، او تہاکوں میں ݙکھا ݙیساں۔ ݙیکھ سڳدے وے، اے تعمیرات دا کم وی سٹارٹ ہے۔ اے مزدور مستری کم نہ کریندے پئن، ݙیکھ سڳدے وے سئیں۔ تاں اے ہݨ تہاکوں نہ کیمرہ مین ساݙا نہ پچھاں کھڑ تے کیمرہ ݙیسی سامݨے، ٻہوں اچھی پراݨی دربار ہے۔ ایں دربار دا ناں ہے پیر قتال۔ اور اے پیر قتال ساݙے جلال پور شہر ٻہوں، اے جیڑھی جلال پور سارا جیڑھا مشہور ہے، ایں پیر قتال توں مشہور ہے۔ او جلال پور ہے کیا؟ یا پیر قتال ہے، الحمدللہ، کیونکہ لوگ وی اچھے ہن، محبت کرݨ والے لوگ ہن۔ تاں میں ہݨ اندر میں داخل تھیساں، او تہاکوں ݙکھیساں انہاں دربار دے اندر۔ میں انہاں دربار دے اندر موجود ہاں، میں گیٹ دے اندر موجود، انٹری میں تھی چکا ہاں۔ اے ݙیکھ سڳدے وے سائیں، ٻہوں پراݨی اے دربار نظر آندی پئی ہوسی، گیٹ لکڑ the gate ہے، ݙیکھ سڳدے وے۔ اے سائیڈ ݙیکھ، میں ہݨ اندر دربار دے اندر ویندا پیاں، دعا فاتحہ خوانی پڑھساں۔ تاں ماشاءاللہ نا دربار، کیونکہ اتھاں میلہ ہی کم از کم 8، 9 ݙینہہ اتھاں میلہ رہ ڳئے، تاں ماشاءاللہ نا دربار بڑی نا سجی ہوئی ہے اندر۔ تاں میں فاتحہ خوانی میں کر گھدی، دعا میں منگ گھدی ہے۔ اے نظر آندی پئی ہوسی، کیمرہ مین وݙا سارے سن، اے وݙی کھا سن، دربار ݙیکھ سڳو۔ پیر سید پیر سئیں قتال جلال پور شہر موجود ہن۔ تاں اساں ہݨ ٻاہر ویندے پئے ہیں۔ میں دربار دا وزٹ میں کر چکیا ہاں، کیونکہ اساں اتھاں آندے ہیں اور ساکوں بڑی ٹھنڈک پوندی ہے، الحمدللہ نا دل دے وچ نا سکون ملدے۔ تاں کیونکہ اے چیزاں ٻہوں منݨ جن، انہیں کیتی اور پا ڳئن۔ اے تساں وی مثال اچھائی کہیں نال کریسو اور پیسو تساں۔ اے سب توں پہلے ہے انسانیت، انسانیت ہے تاں سب کجھ ہے۔ تاں میں تہاکوں اے دربار دا وزٹ میں کروائے، انشاءاللہ۔ تاں میں ہݨ اڳاں ویساں، مزید او ماحول ݙکھیساں۔ میں گھر پہنچ آیا۔ تاں تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳی ہووے، کمنٹ وی کرائے انشاءاللہ، کیونکہ روزہ وی ہے، طبیعت نہیں کردی اللہ۔ انشاءاللہ دعا چ یاد رکھائے۔ ساݙے چینل کوں سبسکرائب کرݨ لازمی بھلائے نہ۔ انشاءاللہ اڳلے ویڈیو نال ملسوں، جب تک کے لیے۔